یہ حال؟ نہیں، نہیں۔ اچھا۔ جی، جی، جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج تاریخ ہے 5 دسمبر 2025 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اور جناب، اج نا جڑا ولاگ ہے، اس نے تساں دساں کہ رٹھوعہ ہریام برج اپر اج کیا کم ہوئی رہے۔ اور مختلف جناب جڑے جڑے کم سٹارٹ ہونے اتھے، او ساری ڈیٹیل جناب تساں کی دیساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تے جیسے ہی میں اندر آیا سا نا، تے میں سارا ویو بنایا سی۔ میں کہا تساں کی دساں کہ تکو سا مڈل وچوں جڑا نا، جتھوں جتھوں اے سارے بیم آپس وچ کنیکٹ ہوئے سن نا، اتھے پہلے جڑا رستہ بنایا سی، لیکن ہن پراپر جڑا نا، اے جڑیاں سائیڈاں نا، انہاں کی بھی ہن بند کرن لگے ہوئے نے، تکن لگے ہوسو۔ تے جتنے بھی ہیں نا، اے سارے اگے تک، اینڈ تک جڑے نے، سارے بند کری چھوڑے نے۔ اک اک سائیڈ اجے بند کیتی ہے، دوسری سائیڈ جڑی او بھی بند کرسن۔ اینڈ آلی سائیڈ اپروں جڑا نا، جڑا او بھی تساں دسنے آں کہ ادھر کیا صورتحال ہے۔ ویسے جتنے بھی اے ہیں نا، بیماں نے آپس وچ جڑے کنیکٹ ہیں، انہاں کی بالکل پراپر جڑا نا او بند کرسن۔ فی الحال سائیڈاں جڑیاں نا او سٹارٹ کیتیاں، اور جڑا مڈل ہے نا، اس کی بھی جڑا کٹی کے بناسن۔ اور مڑی کے جناب، اے جڑا تساں کی بالکل بیس نظر آئی رہی ہے نا، اس نے بارے وچ انشاءاللہ تساں کی اچھنے دیہاڑیاں جڑا میں اپڈیٹ دیساں، جس لے اس نے پر کم سٹارٹ ہوسی۔ اے بھی جناب اک نیوز ہے، لیکن فی الحال جس نے پر کم سٹارٹ ہوسی، پھر تساں کی انشاءاللہ شیئر کرساں۔ اور اے تساں تکن لگے ہوسو کہ اے تکانے نا ویو، مقصد اے سی کہ جناب جتنے بھی جوائنٹ ہیں نا، جڑا پرانا پل بنتے آوے، انہاں ساریاں نے جوائنٹ ہیں جڑے، انہاں کی بنان لگے ہوئے۔ اور اک سائیڈ اجے سٹارٹ کیتی ہے، تے مڑی کے دوسری سائیڈ جڑی ہے نا، او بھی بناسن۔ ادھروں ہن اساں دوسری سائیڈ نا ویو تکن لگے ہوئے ہو۔ اے بڑی جڑی گڈی ہے نا، اس جگہ پر کھلتی ہے۔ باقی جناب تساں کی سارے چھوٹے گاڈر ہیں جڑے، او بھی نظر آئی رہے نے، اور سامنے تساں کی او نظر آئی رہے نے جناب کنٹینر۔ اور اگے جلی کا جناب تساں کی دسنے آں کہ اینڈ پر جناب اج کیا ویو ہے اور کیا کم ہون لگے آوے۔ جی جناب، تے بائیک کھلائی چھوڑیا ہویا اور تکو ہاں ویو جناب، ادھر سامنے تساں کی سائیڈ وال نظر آئی رہی ہیں، اے جناب ساریاں نویاں بنتی ہیں۔ اور بالکل جناب جتھا کنٹینر پے نا، اے اس نی جیڑی باہر آلی سائیڈ ہے نا، اے سائیڈ ہن سٹارٹ کیتی ہے، جس طرح کہ تساں دسیا سی نا کہ فرنٹ آلی سائیڈ جیڑی ہے مکمل ہوئی گئی ہے۔ اور ادھر تکو جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو، موسم جیڑا نا او صحیح صاف نہیں اجے۔ اور ادھر تکن لگے ہوسو جناب کہ جیڑے سائیڈ وال ہیں نا، انہاں کی ہن بھرن لگے ہوئے ن، مکسچر جیڑا ہوئے نا، او وی آئی گیا ہوئے۔ اور اک جیڑا نا سائیڈ جیڑی ہے، او مکمل کر چھوڑی ہے، اور دوسری سائیڈ پر سائیڈ وال جیڑی ہے نا، او بنن لگی ہیں۔ اور کس طرح جناب ہے، تھوڑا تھوڑا مسالہ جیڑا نا، او پان لگے نے جناب۔ اور فیر جناب اس کی وائبریشن کرسن، اور وائبریٹر تو بعد جناب فیر یہ فائنل لک ہوئی جانی ہے اس نی۔ کافی دفعہ جیڑا وا اس طرح میں تساں کی کمپلیٹ اتھا نا پروسیس دسیا ہوا ہے کہ کس طرح جناب یہ سارا پروسیس ہوئی رہیا ہوا ہے۔ اس لے وی تساں تکن لگے ہو کہ بالکل کنٹینر نے باہر آلی سائیڈ ہے نا جیڑی، اس سائیڈ اپر سائیڈ وال جیڑی ہے نا، او انشاءاللہ فائنل ہوئی جاسی۔ سامنے آلی سائیڈ جیڑی ہے نا، او بالکل مکمل ہوئی چکی ہے، اور جیڑا آخری 40 میٹر نی ٹاپ سلیب ہے نا، بس اس نے برابر رہی گئی ہے۔ اس ویو تکن لگے ہو جناب رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نا۔ میں سوچا کہ کیاں نا پہلے تساں کی رستے چ جیڑا نا سارا ویو تکاں، اور فیر تساں کی انشاءاللہ نیکسٹ اگے وی لے کے جانے آں کہ باقی ٹاپ اپر اج کیا کم ہوئی رہیا ہے، او وی جناب تساں کی دساں، اور فیر تساں کی بالکل اینڈ اپر لے کے جاساں، اور ادھروں وی جناب تساں کی ویو کراساں کہ اینڈ اپر وی جناب اج کیا کم ہوئی رہیا گینٹری ورک نے اندر۔ اور جس طرح تساں کی پتہ کہ دو سیگمنٹ جیڑے نا مکمل ہوئی چکے ہیں، اور کیبلاں جیڑیاں نا انہاں کی پائی چھوڑیا سی۔ اور اس تو بعد ہن نیکسٹ اگے کیا پروسیس ہوئی رہیا ہے، اے وی اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ ہن تساں تکن لگے ہو کہ وائبریٹر جیڑا نا، اس کی ہن آن کرن لگے ن اور پورا جیڑا کالم ہے نا، اس کی فل اپ کیتا ہوا ہے اور ہن اس نے اندر جناب وائبریٹر جاسی اور فیر جیڑا نا کنکریٹ او اپنی جگہ پر صحیح پئی جاسی۔ اے سارا ویو تساں تکیا ہوا ہے بالکل جناب سٹارٹنگ وچوں، اور اچھو ہن جلنے آں اگے، تساں دسنے آں کہ ٹاپ والی سائیڈ پر اگے کیا کم ہوئی رہیا ہے، او ساری صورتحال دسی کے تے فیر ملاقات ہوسی جناب تساں نال بالکل اینڈ پر جلی کے۔ جی جناب، تاں ہن جائی رہے آں تساں کی لئی کے بالکل اینڈ پر۔ جنریٹر جناب کا چلنا ہونا تاں بہت زیادہ شور ہے اس جگہ پر۔ اور سامنے تساں کی لیبر نظر آئی رہی ہے، بالکل جناب سریے نیاں جیڑیاں ٹیماں نے او پہنچی آئیاں اور ایڈوانس جس طرح کہ تساں کی پتہ نا سارا کم اتھا ہوئی رہیا ہے۔ اور ہن جناب باٹم بنسی نا تیسرے سیگمنٹ نا، اس باٹم نی جناب تیاری ہوئی رہی ہے اور جیڑا ایڈوانس سریا جیڑا نا او کٹنگ کری رہے ہیں اور سارا جناب اتھا رکھسن اور جیسے ہی باٹم جیڑا نا او نیکسٹ سٹیپ پہ جاسی تے اس وقت جناب فوراً اس سائیڈ پر سریا بننا شروع کرسن اور ہوئی سکنا کہ جس دن سریا بننا شروع کرسن اسے دن ہی ہوئی سکنا کہ اس نی کنکریٹ بھی فائنل ہوئی جاوے۔ جس طرح کہ اس تو پہلے دو سیگمنٹ تساں تکے کہ بہت تیزی نال کم مکمل ہویا ہوا ہے اور سامنے تکن لگے ہوسو کہ سریے جیڑے نا او کٹن لگے ہوئے ہیں۔ کوئی بھی کم ہے جناب، او ایڈوانس پلاننگ نال چلی رہے ہیں اتھے اور بہت تیزی نال کم ہوئی رہیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ اجے فی الحال اس کی جیڑا نا 2-4 دن چاہیے ہونے ہیں، اس کی جیڑا نا تھوڑا ڈرائی ہونے واسطے۔ اور اس تو بعد فیر اس نی رپورٹ اچھنی ہے، ٹیسٹ ہونا اس نا لیبارٹری چوں، اور جس لے اسی اپروو کر چھوڑنے ہیں تو فیر جیڑا نا نیکسٹ سٹیپ وچ کم جانا ہے۔ اور اسے دوران فیر اس نے اندر جیڑا نا، جس طرح کہ تساں کی پتہ کہ آخری جیڑا سیٹ اپ ہونا، اس نے اندر کیبلاں شیبلاں پانے نے، فیر اس تو بعد انہاں نی سٹریسنگ ہونی ہے اور فیر گراؤٹنگ ہونی ہے اور اس تو بعد فیر گینٹری جیڑا وا نیکسٹ سٹیپ وچ لے کے جانے۔ اے سارا ویو جناب تساں تکن لگے ہوئے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا۔ اج جمعے آلے دن نے میں تساں کی مناظر دسن لگے ہاں کہ جناب کم جیڑا ہے او کنٹینیو ہے۔ اور جیڑا تیسرا سیگمنٹ ہے نا، اس نی تیاری ہوئی رہی ہے۔ سریا جیڑا نا، او کٹن لگے ہوئے ہن۔ اے ہن اے مشین ہے جیڑی، اس کی وی آن کرن لگے ہن۔ اچھا، ہن جلنے آں بالکل جناب اینڈ پر، اور تساں کی دسنے آں کہ جناب جیڑا لاسٹ پر کیا صورتحال ہے، اتھے کیا کم ہوئی رہیا ہے، اس نی ساری اپڈیٹ جیڑی ہے نا، او تساں نال میں شیئر کرنا واں۔ سائیڈ ویو تساں تکن لگے ہو جناب، منگلا ڈیم نا پانی جیڑا نا اتھوں بالکل اسے طرح ہی نظر آئی رہیا، جس طرح پانی پتہ چلنا کہ اج ہی چڑھیا ہوا ہے۔ یہ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو کہ کس طرح پانی نے اندر جیڑا نا، اے پرندے چبیاں مارنے پے، تکو ہاں۔ بہت خوبصورت جا ویو سی، تے میں سوچیا کہ تساں نال وی جناب شیئر کریے کہ تکو منگلا ڈیم نے پانی نال کتنے نظارے نے۔ جی جناب، تے ہن تساں تکن لگے ہو کہ اس نے اندر آئے ہاں۔ اور کل وی میں تساں کی اس نے اندر جناب سارا ویو تکیا سی، اور ادھروں تکن لگے ساں کہ جیڑیاں کیبلاں پائیاں سن نا، انہاں نے اگے جیڑا وے او لان لگے ہوئے نے ویجز اور بلاک۔ اتھے اینڈ تک جانا تھوڑا مشکل ہے، اور سائیڈ نا ویو تکو ہاں تساں کس ڈیزائننگ نا بنتے آ جیڑے او اس اندر نا ویو تکن لگے ہوئے ہو۔ میں کہیا، اے رستے چ اچھنا، تساں کی اے دسی کہ نا، اس نا مطلب ہے کہ اینڈ پر وی جیڑا نا او لانے اس کالم اور ویجز لانے پے، کیاں کہ اندر آلی سائیڈ پر وی ایہا کم ہون لگیا ہوا ہے۔ اس ویو تکن لگے ہو جناب، جیڑی 40 میٹر نی فرسٹ ٹاپ سلیب بنتی سی نا، اے اس نے اندروں میں تساں کی سارے مناظر دسن لگے ہاں کہ جیڑیاں کیبلاں فرنٹ پر پینیاں، اتھے اندر اچھنیاں نے اور اتھے جیڑا نا انہاں نے اندر جیڑیاں ٹرمپٹ پلیٹاں ہونیاں نے، انہاں نے اگے پھر بلاک لانے اور ویجز لانے اور اس سامنے نا جیڑا ہول ہے نا، اور جیڑا سامنے آلا تساں کی ہول نظر آئی رہیا نا، اے بالکل باہر آلی سائیڈ پر ہے۔ اور جس لے خالی ہوئی جاسی نا، انشاءاللہ تساں کی کسے دن اتھوں ویو کراساں کہ اتھوں باہر نا ویو کیا جا لگنا وے۔ اس اندر نا ویو تکیا، اچھا ہن جلنے آں اینڈ۔ جی ویورز، تکن لگے ساں کہ اینڈ آلی سائیڈ پر جیڑا نا بلاک لان لگے ہن اور ویجز لان لگے ہن۔ جس طرح کہ اساں اندر آلی سائیڈ پر ویو تکایا ہوا، اتھا وی اندر ایہا کم ہونا پیا اور اتھوں تساں تکن لگے ہونا کہ جیڑیاں کیبلاں فٹ ہوئی جانیاں نا، انہاں نے اگے پھر ہول ہونا وے پورا۔ میں تساں کی کلوز لاسٹ ٹائم ہی دسیا سی۔ اے سامنے تساں تکن لگے ہونا بلاک جیڑا نا اس جگہ پر لگیا ہویا ہے۔ اے جیڑا کیبلاں نے نال جیڑا تساں نظر آئی رہیا نا، اے بلاک ہے اور اس نے ہر کیبل نے نال نا ویجز ہونے نے چھوٹے چھوٹے، او اس نے اندر لانے نے اور پھر اس طرح جیڑا نا اے پکڑ ہوئی جانی ہے انہاں کیبلاں نی۔ اے اپروں دین لگے ہن انہاں کی ویجز کڈی کڈی کے اور اے اتھا جناب فکس کرن لگے ہن۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے نا میں تساں نال شیئر کیتی ہے۔ جیڑا جیڑا وی اتھا کم ہوئی رہیا میں تساں کی سارا دسیا ہوا ہے، کالماں تو لے کے سریے نی جناب ایڈوانس کٹائی اور پھر اینڈ پر تساں دسیا کہ جناب بلاک وی لان لگے ہن اور ویجز لگن لگی ہن اور اس تو بعد انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی نا او تساں کی رٹھوا ہریام برج اپروں انشاءاللہ تساں کی دساں۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی جناب اے اج نی جیڑی اے تازہ ترین اپڈیٹ ہے نا، او تساں کی پسند آئی ہوسی۔ جی ویورز، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی ساری صورتحال دسی ہے کہ اج کیا کیا کم ہوئی رہے ہن۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تے اس سے نال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔